تو گلگ دار ئے کہ من گلگ داراں چیا، او منی گلگ ہمیش انت کہ ہمدل و یاراناں مبر۔ پیش و سواس و پات بیتگاں، ما زانتاں ما نوں نہ مرتگاں، ما زندگاں۔ اولا ما ڈاکٹر فضل، بزاں کہ ہوشاپ ءِ چشم و چراگ۔ ڈاکٹر فضل ہما مردم ات کہ گوں ہر کسی درد ءَ ہوار ات۔ مدام ہمے جنگ و جیڑہانی گیشینگ ءَ دستگٹ ات۔ آ تہنا بلکیں ہوشاپ ءِ دست نہ ات۔ کولواہ، بالگتر، کلکور ہم بازیں دگہ علاقہانی درداں شریدار ات۔ اصل ءَ مئے اے نزوریں چاگرد ءَ مردم ءَ را زند ءَ شرپ دیگ نہ بیت، بلے واجہ ڈاکٹر فضل صاحب ءَ چہ وتی چاگرد ءَ وتی زند ءَ عزت و شرپ رنگ رنگ ءَ دیست۔ ہو، مزنیں نامے ءِ واجہ بوت۔ ہمے رنگ ءَ اگاں دپترے ءَ کہ سر کپت، جست کنگ بوت، تو ہوشاپ ئیگی ئے؟ اگاں ہو، گڑا ڈاکٹر فضل ءَ تو زان ئے؟ جی ہو، منی ہمساہگ انت، منی وتی مردم انت۔ گڑا ترا شریں ریسپانس دیگ بوت و تئی کارے اگاں چیزے استگ ات، الما کنگ بوت۔ پمشکا اے پیمیں سرانی روگ چہ جندے سرا گرانتر انت۔ او باید انت اے پیمیں مردماں ما زندگی ءِ توکا عزت بدیں، اے پیمیں مردمانی گورا چہ ما چیزے نہ چیزے الم در بہ بریں۔